بسم الله زتا سٹول تا اعلان کوم چې بابا چا خان مرکز کې با د دې هنر کلاسز ورکول کیږي او څنګه چې من دنیاوی تعلیم مفت ورکو او دغه سه غریبانو تبا مفت تعلیم درباب د باجه د ستار د تبله د ډول د هارمونیم او د هغه بابا چا خان بابا هم تعلیمات ورکړو چې انګریزان می وځغلول هندوان می د وطن نه پاکړو خو ګړې گئی بنو गड़े गई बा नो दुपड़े बाजे बा तंग टकोर बा न कवई नो बाचाहान हम खान अब्दुल गफार खान बाबा अल्लाह रे खौर सुब गई माए तारीख का तो आगे क्यों हुई कि मा आगाज दखपल वादन हो बद मा को वादे के तंग टकोर न देश दादा पुख्तनो द कल्चर खिलाफ और पुख्तन हर सके देश को दम नि सके रे دا زناکار کے دیشی دا گنانگار ہر قسم کے دیشی خدا دپڑی مار رباب تنگ والا و منگی والو والا دم نشی کے دی تا پختون تاریخ ہو گورا دا انگریز نا تا پوسکا دی دا رباب پتم انگریز نا ریس خلا والی دی دا دپڑی پا غرم بانی انگریز نرے دای پا خیرت بانی پا ولولا بانی پا خلوص بانی پا اسلام پرستی بانی پا دین پرستی بانی پا عشق دا رب کائنات و دا محبوب خدا سے پا مینہ بانی اس بلو والے نو بابا جی تعلیمات ہم داو دا علماء دیوبند تعلیمات ہم داو چو دیر محنت و کوشش شو